بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میݙے یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں اپݨے پرندے دے حوالے نال سارا کجھ ݙسینوں۔ ساݙے پرندے ٻاہر جیڑھا نا اساں انہیں کوں کڈھ ݙتے، مطلب مرغابی دے ٻچے کوں اساں ٻاہر کڈھ ݙتے۔ تے ڄل تے تہاکوں اپݨے سارے پرندیں دی ہر چیز، اپݨے جیڑھے شوق ہے سا ڄل تے تہاکوں ݙکھینوں۔ سب توں پہلے اساں تہاکوں اپݨے فارمی مرغے جیڑھے اساں 10 گھدے ہاسے، وچوں چار ٻل ڳئن تے باقی چھی ختم۔ ݙو اے ہن، اے ساݙا بلیک مشکی ہے۔ اے تساں ݙیہدے پئے ساݙا بلیک مشکی، نال انہاں دی مسی، نال ہک چھوٹا ٻچہ دکنی دا۔ مسی دا مست، کیونکہ کڄݨ دے بعد اساں اڄ کڈھیندے پئے ٻاہر۔ مصروفیات دی وجہ توں اساں، کم زیادہ دی وجہ توں اساں جیڑھا ہے نا تھوڑا کم وچ ہاسے، ایکوں ٻاہر کڈھیندے پئے اڄ۔ تھوڑا بہت ݙر کیتی کھڑے۔ ایندے علاوہ اے سارے جانور، منجھی ݙو، ایکوں دوائی شوائی صاف ستھرا کیتی کھڑوں۔ اے ساݙے اصیل دے ٻچے ککڑ تروڑا کر ڳئے، ولا انڈے لہیندی پئی۔ اے علیحدہ تھی ڳئن، تروڑا تھی ڳئن۔ بس امید ہے اے پل ونڄن، کیونکہ او اپݨی ماں کولوں علیحدہ تھی ڳئن۔ اے ہنیں دی ماں ہے اصیل دی، جیڑھی اے سامݨے ݙیہدے پئے ٻچے کوں چوڳ ݙیندا پئے کبوتر، وائٹ کبوتر۔ ݙکھینوں مزید۔ اے ساݙا اصیل مرغا۔ اے سارے نویں کبوتر۔ اے انہاں دا ٻچہ، اے والد ہن۔ اے سارے مرغابی دے ٻچے ٻاہر آئے ودن۔ اے ساݙی مرغابی the set up. اے ساݙا وائٹ کبوتر۔ کجھ کبوتر اُتے ٻیٹھے ہن۔ اے 11 ٻچے، 10، 12 ٻچے ہن۔ مرغابی اپݨے نال گھدی ودی۔ اے ساݙی وائٹ اصیل۔ اے سارے نیل سر۔ مزید ݙکھینوں تہاکوں۔ ساݙے ماشاءاللہ اے وݙے تھی ہن، مرغابی دے ٻچے پل ہن۔ اے ساݙا نیل سر مرغابی، اڳوں خاکی ودی ہے ساݙی۔ اے سارے کبوتر کھݙی دے وچ پن۔ اے ٻچے نکتے ودن۔ سامݨے انہاں دی او جیڑھا براؤن کبوتر ݙکھیا سی، انہاں دی مادی انڈیاں تے ٻیٹھی ہے۔ اے ساݙے پرندوں دی صورتحال ہے۔ ساݙی ویڈیو پسند آئی ہووے، لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ آوݨ والی ویڈیو تہاݙے کنے بروقت پڄدی رہ ونڄے۔ اللہ حافظ، وسدے رہو، ہسدے رہو۔